مین پورٹ سی دسیا جی۔ ٹھنڈک ہو گئی ہے بہت زیادہ ادھر۔ تک ہولا۔ بٹ جی، کیا پانے ہو؟ جی، قسم بہت ٹھنڈ ہے جی، اتھا۔ السلام علیکم، امید ہے کہ سارے بھین بھرا اور سارے پردیسی ٹھیک ہوسو۔ اج نا ایک خوبصورت ٹریول ولاگ بنان لگے ہاں، جڑا شروع ہونا چکسواری پلاک نے مقام پر اور اساں جانا وے اگے تولی پیر۔ اس نا سفر اساں کیلکولیٹ کیتا، 137 کلومیٹر ہے۔ اس نے تساں دسے جے خوبصورت رستے، قدرتی مناظر اور جڑی اس نی خوبصورتی ہے تولی پیر نی، اے وی ڈسکور کرساں۔ اور اگلا جڑا تولی پیر ویو پوائنٹ ہے، اتھا وی جلساں۔ سبحان اللہ۔ اے جڑا دریا تساں دسنا لگیا، اے انڈیا تو آئی رہیا وے۔ اے چوٹی چیک کرو ہاں، ماشاءاللہ۔ اساں موجود ہاں بڈالی تو تھوڑے جے اگے آئے ہاں، پچھے تساں دسنا سی ایک خوبصورت گراں ہے، جڑا پانیاں نے چاروں طرف گھریا ہوا ہے۔ اے او تکو ہاں مسجد، اے دریا نے درمیان ہے، چار طرف پانی ہے۔ شاید تساں پہلے تے نہ تکیا سی، پر ہن تکو ہاں، ماشاءاللہ جی، سبحان اللہ۔ ویو پوائنٹ، ٹورسٹ پوائنٹ ہے۔ تے اتھے جناب پورا اساں کوٹلی شہر دسنا سی۔ تے اساں نے سفر نال موجود نا شیبی جٹ۔ شیبی صاحب، کیا پونے، سفر کیہو جیا وے؟ ماشاءاللہ جی، اللہ ٹھیک ٹھاک ہے۔ مزہ آیا سفر نا؟ مزہ نا۔ اے ساڑے مہمان جناب جہلم تو سپیشل ہی آ۔ بھائی جان سب خیریت نال؟ کس طریقے نال جناب سفر، مزہ آیا؟ مزہ آیا، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ بڑے عرصے نال ٹور بنا رہے ساں کہ چلنے آں کشمیر تے اج انشاءاللہ۔ انہیں کشمیر، انہاں نال پچھنے نے کہ ساڑا کشمیر کیہو جیا لگا۔ جی جناب، کو کیا بانا چاہنے ہو؟ السلام علیکم یار، ہم فرسٹ ٹائم آئے ہیں ادھر، لیکن بہت مزہ آ رہا ہے۔ تھوڑا سا گلا خراب ہے، اگنور کرنا ہے، لیکن کوئی مسئلہ نہیں۔ غریب ہی گئے ہیں۔ کشمیر بھائی نے بولا تھا کہ ادھر آنا ہے، تو ہمارے پاس آنا اسپیشل۔ موسٹ ویلکم سر، موسٹ ویلکم۔ بہت مزہ آیا، بہت مزہ آیا۔ تکو ہاں دیسی ماحول، اے بکریاں سے کتے دیسی ہوسن باہرلی سائیڈ پر۔ تکو ہاں۔ ماشاءاللہ۔ کیا نا جی، موسم کیہو جیا ساڑے علاقے نا؟ موسم بہت پیارا ہے۔ جہلم کی طرف ادھر بہت زیادہ گرمی ہے، ادھر آؤ، انجوائے کرو سارے دوست۔ ٹھیک ہے۔ تھوڑے پیسے بچا کے گھما لیا کرو، گھوم پھر لیا کرو۔ اچھا، ٹھیک ہے۔ جڑے تسیں تکنے جہلم رہے نے، کیا مشورہ دیسو؟ ایہی مشورہ دیساں کہ تھوڑے پیسے جوڑ لو تے ادھر آ جاؤ، گھوم پھر لو۔ ادھر بڑی گرمی ہے، چیک کر لو، اسی جیکٹاں پان لگ پئے ہیں۔ بالکل، بالکل۔ سفر اگے بہت زیادہ پے۔ جناب، چکسواری تو نکلے ساں تے گرمی نال اساں بڑے تنگ ساں، تے ہن اساں اجے پہنچے کونا تے جیکٹاں اساں لائی کیندیاں، تے مزید اگے چلنے آں۔ اچھا جی، اساں راولا کوٹ پہنچی آئے ہاں۔ اس ٹائم موسم کی صورتحال ہے کہ بارش بہت زیادہ ہوئی گئی ہے تے ہن ٹھنڈ بھی زیادہ ہوئی ہے۔ نال چیک کرو ہاں۔ اے چیک کرو جی، کوٹ شوٹ پے رہے ہیں۔ جہلم تو مڑے ایسے گرمی نہیں لگی سی تے کوٹ شوٹ لانے لگے نا۔ ادھر صاحب، کیا پانے ہون والا، موسم کیہو جیا؟ اب میرا کہ ہاتھ پیر ٹھری گئے۔ ٹھری گئے۔ اے وقتی آنے سن، گرمی لگی۔ تینوں میں آخیا سی نال جل، تو نال نہیں آیا۔ دیکھو جناب، ٹھیک ہے۔ ادھر صاحب، موسم مبارک۔ تو ہی تے ساڈا منیجر ہے پمپ دا، ملک عامر، خصوصی تیرے دی ویڈیو ہے، چیک کراؤ اینوں ویو۔ ماشاءاللہ۔ ادھر مارو، ادھر مارو۔ چیک کرو۔ بارش ہے، اتھا تو گرمی۔ شیبی صاحب، تساں کیا پانے موسم متعلق؟ ماشاءاللہ، بڑا سوہنا نظارہ۔ جرسی کونے لائی، کیا وجہ؟ جرسی اگا جلے کڈساں نا جی، جڑا اساں اساں دوئے جوان اجے جرسی کونے لائی۔ جڑا انجوائے کرنے پے آں۔ تے جلے سردی زیادہ لگی، پھر اساں لائی کے موٹر سائیکل اساں ٹنگی آ۔ سامان ساڑے کول سارا موجود ہے۔ تے جلنے اگے راولا کوٹ تو اگے، انشاءاللہ تساں دسیا جاسی باقی معاملات۔ نال آ رہے ہو، تکنے رہو۔ اچھا جی، فائنلی، فائنلی، الحمدللہ، اساں پہنچی ہیں تولی پیر۔ تے ماڑے بیک گراؤنڈ پر تساں دسنا ہوسی اے اتھے خوبصورت منظر۔ تے اساں ادھر سائیڈ جانا میں۔ چیک کرو ہن، اے تساں کی اس نا فرنٹ ویو ہے۔ تساں کی کوشش کرساں اپر جے تے وی دسیا جائے۔ تے جلنے مٹھے مٹھے، حیدر صاحب ماڑے نال۔ آؤ جی، چلیے۔ آؤ جی جناب۔ تکو جی رستہ ادھر نا جناب، گھوڑے شوڑے رکھے ہوئے نے، جیڑے رستیاں گزری تے جانے نے۔ تے اساں موٹر سائیکل ہی گئے جلے، اساں نا پتہ ہے جواب کونی کشمیریاں نا۔ تے باقی رستے صحیح چکڑے آلے، سلپی نے۔ تے اساں جائی رہے ہاں، تساں کی دسیا کہ اسی اپر جائی تے اللہ خیر کرے۔ سردی بھی لگ رہی ہے۔ سردی بھی بے شمار ہے، اساں میں تکی کنوں لیدر نی جیکٹ لائی ہے۔ تے جیڑی چادر بھی کھانی ہے۔ گھر لائی سی تے اتنی گرمی لگنی سی، لائی چھوڑی اتھے میں نے کہ ایک ہور جیکٹ تے لائی جائے۔ جناب راں تک چادر ماری ہے۔ سردی لگ رہی ہے بہت زیادہ۔ سردی لگ رہی ہے جناب۔ وہ دیکھو جی، بائیک آپس میں کیسے ایسے لگا رہے ہیں۔ انشاءاللہ۔ ایک اوپر چلا گیا۔ اپر جل تک نہیں دسیا جاسی۔ تے تساں نی جیڑی انتظار نا وقت ختم ہونے والا ہے۔ چیک کرو ہلا۔ یہ ختم۔ یو آر فیملی۔ او یار، بس کرو، ادھر ہی کھلا دیو۔ ہاں جی۔ اپر کرو۔ اے تے گل نہیں ہوئی تے۔ تکو ہلا رستے جیڑے نے۔ چیک کرو ہاں ویو پچھے نا۔ اپر جلنے آں۔ تساں کی دسیا جاسی اپر نا ویو۔ یہ سفر ہمیشہ یادگار رہسی۔ تکو ہلا۔ یہ تکو ہن گھراں وچ میں جانا لگیا۔ یہ اتھے رہنے سے لوکاں بنائے، جیڑے اتھے ٹورسٹ اچھنے سار۔ عادل صاحب، جی۔ کیا ہے، ساہ کیوں پھلی گیا؟ ساڑا سفر جیڑا، ساری تھکان ختم ہونے آلی ہے۔ جلنے آں اپر، تساں کی دسیا جاسی اپر نا منظر۔ ہن پہنچی گئے آں۔ اساں اس ٹائم پیدل آئے آں۔ جی۔ اس ٹائم پیدل۔ جلنے اپر۔ تکو جی، الحمدللہ، الحمدللہ۔ تولی پیر اساں پہنچی گئے ٹاپ پر، ویو پوائنٹ پر۔ بڑا سوہنا ویو سی، دسیا جاسی انشاءاللہ۔ اے تکو گھوڑے لو پائی رہے اتھے موجود ہیں۔ تے ہاں جی بٹ جی، کیسا فیل ہو رہا؟ سویرے تھکڑ، پریشانی، بارش تکی تے۔ او کوئی فیل ہونا جی، تساں بیان نہ کری دے سکنے۔ پھر نہ، نہ، ویڈیو چ بیان ہی نہ کری۔ ہاں جی سر، عادل صاحب۔ تو بس آ۔ کیا پڑھے ہو؟ پڑھے تے یہ ہے کہ چس آ گئی ہے۔ چس آ۔ بارے دسو، ہلا ویو جیڑا اساں دسنے لگے واں۔ کیا ہی بات ہے، شریکاں ہی نہیں سڑ جانی یار، چاہیے۔ ہاں جی حیدر صاحب، کیا دسنے ہو؟ میرا کہ مزہ آ گیا ہے۔ وہ آدھے رلتے گئے ہیں، پر چس بڑی آئی ہے۔ چس بڑی آئی جی۔ صبح 6 بجے نکلے ہیں پمپ تو۔ تے 5:47 ہو گئے۔ اے ہن اسی ایتھے پہنچے ہیں۔ تکو ہن اے کشمیر نے نظارے۔ ٹھیک ہے جی۔ ادھر سے شارٹ ہے، مہربانی۔ اے چیک کرو ہاں جناب، اے گھر نا۔ تے جتھے اچھنے مہمان رہنے۔ یہ کوئی نا جناب سٹے واسطے بنایا، کچن وغیرہ۔ تکو ہلا۔ یہ خوبصورتی سو چیک کرنی ہے مڑے ساڑے نال۔ عادل جیڑا نا ہمیشہ پچھے رہنے ماڑے یار۔ چلو۔ اوپر چٹے پٹھے بھی ہیں۔ جلنے، اللہ خیر کرے۔ تے اساں دسیا جاسی انشاءاللہ۔ چیک کرو ہن رستے۔ ہمت کرسا مڑیو۔ پکے ولاگر تہاڈے مگر، پورا کیمرہ تہاڈے مگر۔ ادھر آ، پچھے ہی آ۔ تساں نے پچھے نہیں پی سی دساں۔ اوئے، ادھر۔ ہائے ہائے۔ نسنا پیسی، کوئی ٹائم تھوڑا رہنا۔ ہائے۔ ویو چیک کرو ہاں پیاریو۔ اچھا جی، ایہہ تولی پیر ٹاپ اپر ہے۔ تے او جیہڑا گھوڑے اسیں دسیا جناب، او آخنا کہ مین پوائنٹ ہے۔ او سامنے پار ہے۔ تے اساں، میں تے بٹ ہوراں محنت کیتی ہے کہ مین پوائنٹ تساں دسیا جا۔ وقت نی بڑی قلت ہے، 20 منٹ رہنے نہیرا پینے کی۔ تے ویسے ہی بارشاں چ نہیرا پیا ہے۔ تے کوشش کرنے آں مین پوائنٹ پر جلیا جائے۔ تے تساں کی نا خوبصورتی دسی جائے تولی پیر۔ تے انشاءاللہ صبح وی اساں تساں کی دساں، ساڑے نال رہسو تے سامنے او پار پہنچنے آں۔ ایہہ تکو ہلا نکے نکے بینچ لگے۔ ایسی دھواں دسنا سی، ایہہ پتہ نہیں رہنے۔ اچھا جی، ہوٹل ہے، مڑنے آں جی تساں کول واپس۔ اے تکو ہن نکا جیا مکان وی انہاں بنایا۔ تے جیہڑے اتھے اچھنے نا ٹورسٹ، انہاں واسطے جناب اے چاہ نا انتظام ہے۔ پر اساں کول ٹائم نی بڑی قلت ہے۔ تے اساں نا مین پوائنٹ الحمدللہ دسی گیا وے۔ تے جتنا تکنے اتنا دور ہون لگے آں۔ پر اللہ خیر کرے، صحیح دسیا جاسی۔ تکو ہلا۔ سو ویو پوائنٹ چیک کرو، نالو نال اسی دسنے رہنے آں۔ ماشاءاللہ جی، بڑا مزہ آیا۔ صبح بارشاں نکلنے آں، دھپاں کھادیاں، بڑے اوکھے رہے آں، لیکن الحمدللہ سارا پھل اسی لبھی گیا پرچی دے۔ کپڑا چیک کری کرو، چکڑاں نے وچ۔ چیک کری کنو، مڑے بارشاں نال نہان گئے چکڑ۔ اتھا واقعی آئی تے پتہ لگا جی کشمیر کشمیر ہے۔ چیک کرو ہاں ماشاءاللہ۔ تے باقی جلنے آں ویو پوائنٹ نے نزدیک، تقریباً مزید 5 منٹ لگسن۔ تے جلنے آں اپر، تھوڑا جیا سفر ہے۔ تے او آخنے سن کہ آج میں اوپر اور آسمان نیچے۔ اتھا اچھی تے پتہ لگنا واقعی گل صحیح ہے کہ آج میں اوپر اور آسمان نیچے۔ تکو ہلا۔ ماشاءاللہ جی، بڑا خوبصورت منظر ہے۔ ٹائم نی بڑی قلت ہے تے ہر منظر خوبصورت ہے، تساں کی کیمرے دسنے مطابق ہے، لیکن گل ہے کہ ٹائم بڑا مناسب جا۔ شام نے 5 بجے تقریباً 35 تو 40 منٹ ہوئی گئے، 6 بجے نہیرا پینا۔ تے ایہہ تکو ہلا۔ ہاں ہاں ہاں، کیا بات ہے جی۔ جنت نظیر وادی ہے تے کشمیر ہے۔ کشمیر آلیو، تکو ہلا۔ اے یو کے بیٹھے تکنے جیہڑے، اسپیشلی خواجہ زین فرام چکسواری، وقاص چکسواری، ہور جیہڑے اسپیشلی ماڑے ماموں تکنے لگے ہوسن۔ نہیرا آہستہ آہستہ اچھنا لگیا وے۔ تے ساڑی جیہڑی ہمت ہے، او اساں ہمت نہ ہارنے۔ ویو پوائنٹ اساں تکی تے جاساں، تے تساں کی دسیا جاسی انشاءاللہ۔ اللہ خیر کرے۔ اے چیک کرو سوہنیاں وادیاں۔ تساں تکیا کہ جناب اتھے جانور چرنے لگے ن، بڑا اک سوہنا منظر ہے۔ تھوڑی جی لائٹ نی کمی ہے کیونکہ شام نا وقت ہے۔ تے اساں بالکل اپنے منزل نے قریب پہنچی آئے ہاں، ماشاءاللہ جی۔ ویو پوائنٹ تو تولی پیر، بس جسٹ ان فیو سیکنڈز انشاءاللہ ساڑا جیہڑا مقام ہے تولی پیر ویو پوائنٹ، اتھے اساں پہنچنے لے آں۔ اک ادھر باہر وی ہے۔ تے باقی چیک کرو۔ تولی پیر سرکار، 400 سال پرانی زیارت ہے سرکار نی۔ تے تولی پیر سرکار نا اساں زیارت کری کنو۔ تے اتھے تکو لوک جیہڑے اچھنے ن، اتھا جناب دھاگے منتاں بننے۔ تے ماشاءاللہ جی، اے سرکار نا کوئی قبر مبارک ہے، اللہ خیر کرن۔ تے تساں کی دسیا ہوسی، پر ایک نکا جا ہوٹل وی ہے، تے جڑے اتھے اچھنے عوام ریسٹ واسطے، انہیں چاہ پانی سب کچھ لبھنا۔ تے اللہ شکر الحمدللہ، فائنلی، فائنلی اساں پہنچی آئے آں تولی پیر ویو پوائنٹ۔ تے ماڑے اس پچھے دسنا ہوسی کہ بڑا ہی خوبصورت منظر ہے۔ تکو ہلا اے تے گلاں بانے لئی نہیں ہونیاں، محسوس کرنے لئی ہونیاں، پہاڑیں پر برف ٹٹھی ہے۔ تکو ہلا چاڑی ٹٹھی ہے، یقین کرو کہ سکون آئی گیا ہے۔ تے اے سارا تکو، اے سارا جناب والا ویو پوائنٹ تولی پیر ہے۔ اے سارا چیک کرو، او پن تکو ہلا جانور چرنے لگے نے، بڑے ہی قدرتی منظر، اے گلاں بانے لئی نہیں، تساں خود محسوس کری سکنے ہو۔ تے سب تو اہم جیڑی گل ہے، او تکو اے تولی پیر سرکار نی جیڑی اتھے نے زیارت ہے، تقریباً 400 سال پرانی ہے، تے او تساں کی دسی جاسی۔ تے باقی ماشاءاللہ اس سامنے تساں چیک کرو ہلا، چیک کرو، خود محسوس کرو اے خوبصورتی، میں پانا نہ تساں کی کچھ بھی۔ تے باقی امید ہے کہ تساں کی اج نا ولاگ بہت پسند آیا سی۔ تے نویں تکنے آلے بندے نا گزارش ہے کہ اس ماڑے چینل کی سبسکرائب کرو، اپنے اگے بندے شیئر کرو۔ تے پردیسیو تساں وی تعاون کرسو، چینل کی لائک سبسکرائب کرو۔ تے ایڈ کمنٹ چ لکھنا کہ ویڈیو تساں کی کیہو جی لگی ہے۔ اساں کی تے بہت مزہ آیا، تساں کی کس طرح مزہ آیا؟ تے ملنے کسے نیکسٹ ولاگ وچ۔ تے اللہ سوہنے نے حوالے، دعا چ یاد رکھے۔ خدا حافظ۔